مشرقی، مغربی گشکور ءَ شاہ مراد ءِ ول ءِ برات، یا رستگیں سولے رحمت اللہ شیر ءِ نرات و بستگیں لانک و پاد چو میریں کمبرا۔ و درنزداں گندے وشبوئیں واجہ درنزداں وشبوئیں دنو ہترو ہمبرا و نیتے بستا پہ مشرقی پنات درا۔ و چانکی واڑا بنجا کتا ہاتم درورا۔ ونتگیں اسکولاں پاس کو علم چہ دفترا۔ واجہ سندھ و کراچی و دانکہ پنجاب ءِ بارڈرا، آ روچی دلی ءِ تخت ءِ بادشاہ نیرو کافر ات۔ واجہ 53 سال آئی واقعہ بیتانگا پیسرا۔ عبدالمجید آنا داستان کتاں مرچی ظاہرا۔ کہ رشوت و لب و لالچی منت شاہرا و 10,000 پول و تحفہ و ٹیکی سربرا۔ کسا بچا بلوچانی وشنگ و گند کنڈا۔ گڑنی کشور واجہ رحمت اللہ جج تک شیریں حیدرا۔ سہراب ءِ راستیں بازو ءَ گون ءَ گوں گورا۔ تیز درخشانیں دزگما پلیں ہسپرا۔ و دیم پہ دیما گوں ہندو ءِ فوج و لشکرا۔ دیم پہ دیم ما گوں ہندو ءِ فوج و لشکرا۔ چو گلام ما زنگیا ہندو سرتا۔ زرتا مرگ گاؤ چہ وطنی وابا ہم تیرتا۔ زرتا مرگ گاؤ چہ وطنی وابا ہم تیرتا۔ رحمت اللہ یا واجہ چو گریشگی شیرا ہم گورتا۔ رحمت اللہ یا چو گریشگی شیرا ہم گورتا۔ 700 و دگہ 70 و ہندو ءِ پونزے ہم برتا۔ 770 ہندو ءِ پونزے و برتا۔ جنگ و پروشانی و ہاتوان ملکاں و جاوتتا۔ جم جتگ بازو و پوج پا انگے راچتا۔ ٹینکو و دبابہ ہم جہاز جنگی و پائشتا۔ واجہ دین اسلام سروتی جوانا بخشتا۔ انگا دین اسلام سروتی جوانا بخشتا۔ و لڑی لاڑی، او جوانا وتی دور و باری آڑے۔ جوانا وتی دور و باریا پیشا چوش کتگ۔ جیڑہ و جنگاں نیکہ دگہ پشت و گوش کتگ۔ و رحمت اللہ گوں ہندواں کشت و کوش کتگ۔ واجہ پہ تسلائے گوشتگ و جواناں موش کتا، و شریعت راہ شربتی مرد نوش کتا۔ بلے کیت یا روچے بچا شریعت راہ بند چیر بی۔ کیت یا روچے شریعت راہ بند چیر بی۔ اے جنگل ءِ روبا و شغال ہر کس شیر بیت۔ مرد و نامرد ءِ نام پہ تاریخاں بچا ہیر بیت و قدرت ءِ دستا نیکہ گڑا اے کار دیر بیت۔ او گندے منا شتا من وتی سالونکا۔ وہ تو بکن برداشت میں ماہ کموکا۔ صبر کن شکاری دمرو سر بی ڈوکا۔ کہ حاصل بداں ہما سیدانی ہاں۔ بلے سرا روکا تئی۔ واجہ مہر بابا تمی شعر بندوکا و شعر پورا کو گھنٹے توکا و رحمت اللہ نام پدا نوکا۔ گندے دژمنی مردانی ندات موکا، نیشتی کہ دور کنت او توکا۔ سنگری گپتن پہ حوال جوکا و کافری کشتن وتی دل سوکا۔ جا کافری کشتن پہ دل سوکا۔ گوشتے او شہیدانی دیم ءَ ہادیں کات، برق جان آسے جمبریں روکت۔ واجہ او شہیدانی دیم ءَ ہادیں کات، برق جان آسے جمبریں روکات و یاسمی پلے گوشے چمک روکات۔ بلے موت شہیدانی، واجہ موت شہیدانی قدرتا داتا، دعائے نیک گونی چہ پت و ماتا۔ یہ ذات رئیس قوم اہل و ذریاتا و چہ مہربان پاکیں کراماتا۔ واجہ شیر ترسی چہ ممے شاماتا و سر کتا باد سر سرے گواتا۔ او سر کتا باد سر سرے گواتا۔ امرتگیں بچا پیدا آ مرتگینی پیداگ نبن چہ ماتا و گوں گر و گباں کپتگاں چاتا۔ آ شتن چہ دوستیگیں پت و براتا۔ تو مکن ہچ فکر و حیالاتا کہ برتگنت اللہ ءِ وتی ذاتا۔ و رحمت اللہ یا سرنچاریا تو پہ وتی قوما یا مات بندیں اثاریا۔ او گندے کافر واسطہ یا زہر ماریا دژمناں۔ واجہ پہ دژمناں یہ سیاہ بندیں تلاریات، یہ امروز یا چار روچی بہاریات۔ پہ دژمناں سیاہ بندیں تلاریات، کافر شت و کپتنت یا اگاریات۔ ملک ہم بیتا اتکن شہریا و لگتن۔ لڑی لو لاڑی، لڑی لاڑی۔ واجہ لگتن پہ وکار و باریا۔ یہ امروز یا چار روچی بہاری ات و کاشر و سبزیں ملگزاری ات۔ کہ دنیا بچہ نہ روتی پہ یک قراریا، لڑو لو لڑ لڑے، ہاں۔ واجہ دنیا نہ روتی پہ یک قراریا۔ واجہ رحمت اللہ، دنیا نہ روتیں پہ یک قرارے۔ آ شہید بو پہ رب رحمتا، حورانی دیوان و ملاقاتا، مرت و شتاں گار بیتاں مرد بہادریں۔ واجہ مزن پہ ناراستیں گراں تریں تو برتو یک کشتی مادنیں پریں تو تکڑا اچ کار نبی شریں۔